السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مشاهدينا الكرام، مرحبا بكم في لاشين الجبر اون 5 minutes. Donc on va traiter un examen de l'université Sidi Mohamed Ben Abdallah, faculté des sciences ديال الميراث. دونك غادي نخدم هذا الاكزامان ديالهم حيت هما اللي تفاعلوا معايا في الفيديو اللي قبل. دونك غادي نخدموا الاكزامان ديال السنة 2014-2015. Donc exercice 1. Donc soit f l'endomorphisme de R3 de matrice A est égal à la matrice première colonne est égale à 1, 2, moins 1, deuxième colonne 3, 1, 2, troisième colonne 1, 0, moins 1. Par rapport à la base canonique, P est égal à E1, E2, E3. Donc première question, déterminer le rang de A. Donc on a la matrice d'un endomorphisme de R3 à la radon R3, calculer le rang de A. Donc كيفاش كنحسبوا le rang de A. Donc, le déterminant de A, il est un déterminant de A différent de 0, alors il est de rang 3. Quand le déterminant est égal à 0, on va aller une sous-matrice d'ordre 2 inversible. Il a le d'ordre 2, mais il a d'ordre 1. Donc, on va faire le déterminant de A. Donc, on a le déterminant de A est égal, donc 1, 2, moins 1, 3, 1, 2, 1, 0, moins 1. Donc est égal. Donc غادي نجمع البروميير لين مع لا تروازيام لين باش نصاوب هنا 0 وهنا 0. Donc 1, 3, 1, 2, 1, 0. Donc moins 1 زائد 1, donc c'est 0. 2 plus 3, donc c'est 5. Moins 1 plus 1, donc c'est 0. Donc est égal. Donc on va développer par rapport à la troisième ligne. Donc il y en a 4 plus, donc il y en a moins, donc c'est moins 5. Donc on va supprimer la ligne, la colonne ou la ligne. Donc on va 1, 2, 1, 0. Donc est égal, moins 5 fois, donc 1 fois 0, donc c'est 0, moins 2 fois 1, donc c'est moins 2. Donc est égal à 10, donc différent 0. Donc, rang de A est égal à 3. Donc la deuxième question, on dit que B' est une base de R3 sans calcul. Donc sans calcul, montrer que B' est une base de R3. Donc dans O1', le vecteur de coordonnées 1, 2, moins 1. O2', le vecteur de coordonnées 3, 1, 2. O3', le vecteur de coordonnées 1, 0, moins 1. B' est égal à O1', O2', O3'. Donc sans faire des calculs, montrer que B' est une base de R3. Donc là, il y a O1', 1, 2, moins 1. 1, 2, moins 1. Donc c'est la première colonne de la matrice A. E2', 3, 1, 2. 3, 1, 2, donc c'est la deuxième colonne de la matrice A. O3', c'est la troisième colonne de la matrice A. Et puisque le rang de A est égal à 3, donc le rang de cette famille-là est égal à 3, donc il est libre. Comme la dimension de R3 est égale à 3, donc nécessairement c'est une base. Donc on a E1', E2', O3' sont les colonnes de A. Comme rang de A est égal à 3 et dimension de R3 est égale à 3, alors P' est une base de R3. Donc troisième question, donner la matrice de passage P de P à P'. Donc, on a la base canonique P, on a la nouvelle base P' est égale à 1', E2', O3'. Donc, la matrice de passage, de P à P' et P est égal à. Donc, on va dire que O1',
ou de prime autre prime en fonction de E1 E2 E3 غادي تخرج لنا نيسيسيرمون هاد لا ماتريس حيت كنحطوا هاد لي كوردوني في لي كولون دونك سي اكزاكتومون A donc P est égal à A. Quatrième question, on dit que la matrice F par rapport à B' est égale à A sans calcul. Donc sans les calculs, montrer que la matrice de F par rapport à la nouvelle base B' est égale à A. Donc la matrice ما غيتبدلش. Donc عندنا هاد لا باز B'. Donc كنعرفوا باللي لا ماتريس دو شونجمون دو باز كتكون معطيه بهاد لا فاصون P moins 1 A P. وحنا لقينا P هي A. Donc c'est A moins 1 A fois A. Donc c'est l'identité fois A, donc c'est A. Donc A' est égal à A. Donc l'exercice 2. Donc résoudre suivant le paramètre réel M le système d'équations linéaires suivantes. Sigma indice M est égal le système à 3 équations. Première équation 2x plus 3y plus M moins 1 facteur de z est égal à 7. Deuxième équation x plus y plus m moins 1 facteur de z est égal à 3. Troisième équation, moins x plus m moins 1 y est égal à moins 2. Dans le système, donc on va résoudre le système suivant le paramètre m. Donc أول حاجة غادي نديرها هي غادي نبدل الأماكن ديال لي زيكواسيون. دونك هذه اللي هنا فيها واحد غنردها هي الأولى، هذه اللي ما فيهاش الزيد غنردها الثانية، وهذه غادي نردها الثالثة. دونك هاد لي سيستيم إيكيفالون لهاد السيستيم. Donc, هذه نردها الأولى. Donc, x plus y plus m moins 1 fois z est égal à 3. هذه نردها الثانية حيت ما فيهاش الزد. moins x plus m moins 1 y est égal à moins 2. وهذه نردها الثالثة. Donc, 2x plus 3y plus m moins 1 fois z est égal à 7. Donc deuxième étape, شنو غادي ندير؟ Donc غادي ندير troisième équation moins le première équation باش يمشي الزد m moins 1 fois z m moins 1 fois z. Donc غندير هادي ناقص هادي باش يتحيد الزد حتى في هادي. Donc première équation غتبقى كما هي x زائد y زائد m moins 1 fois z est égal à 3. Deuxième équation غتبقى كما هي وهنا غندير جوج x ناقص x donc c'est x. 3y moins y donc c'est 2y. m moins f z ناقص m moins f z donc c'est 0. Donc est égal 7 ناقص 3 donc 4. Voilà. Donc ceci entraîne. Donc l'équation الأولى غتبقى كما هي plus y plus m moins 1 fois z est égal à 3. L'équation الثانية غتبقى كما هي m moins 1 في y est égal à moins 2. Troisième équation غندير الثالثة ناقص الثانية زائد الثانية x زائد ناقص x donc صفر غيمشي x. جوج y زائد m moins 1 y donc غادي تعطينا m plus 1 في y. راه حسبت النيشان غتعمل ب y غتخرج m ناقص 1 زائد جوج هي m زائد 1 y كتساوي وغنجمعو 4 زائد ناقص جوج دونك كتساوي جوج. هنا باش نرد هاد m بلس 1 لداك الجهة غادي نديسكوتي سا ديبون m شحال كتساوي. دونك إلا كانت m كتخالف ناقص 1 باش تكون هادي ديفيرونت زيرو دونك سي m différente moins 1 alors y غادي تكون كتساوي puisque m différente moins 1 دونك من حقي نقسم على m زائد 1 alors y كتساوي جوج مقسومة على m زائد 1 وهنا غادي نغومبلاسي y ناقص x زائد دونك m ناقص 1 y غنعوض y بهادي إذا جوج عامل m ناقص 1 على m زائد 1 دونك هادي هي جوج y كتساوي ناقص جوج. الأخرى نخليها كما هي حتى من بعد نعوض
إكس زائد إيكغيك زائد إم ناقص واحد زد كتساوي إكس زائد إيكغيك زائد إم ناقص واحد زد كتساوي 3. فوالا دونك سوسي أونتخين. دونك إيكغيك كتساوي جوج إم جوج على إم زائد واحد. إكس نردها للجهة الأخرى باش تولي زائد. هكذاك ناقص جوج غترجع للجهة الأخرى غتولي زائد. دونك هي جوج زائد جوج إم ناقص واحد على إم زائد واحد. دونك غادي نوحد المقام إم زائد واحد. دونك هنا غتعطيني جوج إم زائد جوج وهنا جوج إم ناقص جوج. دونك غتعطينا 4 إم. راه حسبت مباشرة. دونك جوج مضروبة في إم هي جوج إم زائد جوج زائد جوج إم ناقص جوج. جوج مع ناقص جوج غيتختزلو غتبقى جوج إم زائد جوج إم هي 4 إم. هنا غادي نغومبلاسي. دونك إم ناقص واحد زد كتساوي دونك 3 ناقص إكس دونك ناقص 4 إم على إم زائد واحد ناقص إيكغيك دونك ناقص جوج على إم زائد واحد. فوالا دونك اللي هي كتساوي نوحد عاوتاني المقام هنا. دونك غتعطيني 3 إم زائد واحد 3 إم زائد 3 إم ناقص 4 إم هي ناقص إم وغتبقى ليا 3 ناقص جوج هي ناقص واحد. هنا راه غير توحيد المقام. وهنا عاوتاني ما نقدرش نقسم على إم ناقص واحد حيت يقدر إم تكون كتساوي واحد. دونك خصني ندرس الحالات إلا كان إم تخالف واحد. سي إم ديفيرونت 1 باش نقدر نقسم على هادي. الوغ هنا غادي تكون عندنا لونسومبل دي سوليسيون هي دونك إكس غادي تكون كتساوي دونك شحال خرجنا في إكس 4 إم على إم زائد واحد إيكغيك جوج على إم زائد واحد زد تساوي دونك هاد إم ناقص واحد غادي ترجع لجهة أخرى غادي تولي قسمة. دونك غتعطينا ناقص إم ناقص واحد على إم ناقص واحد عامل إم زائد واحد. دونك فوالا لي سوليسيون إلا كانت إم ديفيرونت ناقص واحد و إم ديفيرونت واحد. دابا الحالة ديالي إلا كانت إم كتساوي واحد سي إم تيغال 1 حيت هنا قلنا خص إم تكون ديفيرونت واحد. اشنو خرجنا إلا كانت إم كتساوي واحد غادي نغومبلاسي هنا. دونك واحد ناقص واحد صفر دونك غادي تمشي زيد غتبقى جوج إكس زائد 3 إيكغيك كتساوي 7. غادي نغومبلاسي هنا غتمشي زيد غتبقى ليا إكس زائد إيكغيك كتساوي 3. غنغومبلاسي هنا غتمشي إيكغيك غتبقى ناقص إكس كتساوي ناقص جوج. دونك هادي غتعطيني إكس كتساوي جوج وإلا كانت إكس كتساوي جوج دونك هاد جوج نردها لجهة أخرى إذا إيكغيك كتساوي 3 ناقص جوج دونك واحد 3 ناقص إكس دونك 3 ناقص جوج هي واحد. وهنا غادي نغومبلاسي دونك جوج في جوج هي 4 زائد 3 في واحد هي 3 دونك 4 زائد 3 كتساوي 7 دونك صحيحة. إذا زيد كيلكونك دونك لونسومبل دي سوليسيون هي هادي. دونك إكس كتساوي جوج إيكغيك كتساوي واحد والزيد كيلكونك حيت مكايناش شي شرط على الزيد تيلكو زيد ابارتيان ا ال. دونك إلا دمي اون انفينيتي دي سوليسيون. هنا عندنا غير ان سول سوليسيون إكس شحال كيساوي إيكغيك شحال كيساوي زيد شحال كيساوي. هنا عندنا اون انفينيتي دي سوليسيون حيت مكايناش لا كونديسيون على الزيد حيت هنا الزيد تانولات في السيستيم حيت إلا كانت إم كتساوي واحد. دابا الحالة ديالي إلا كانت إم كتساوي ناقص واحد دونك إلا كانت إم كتساوي ناقص واحد دونك غادي نغومبلاسيو هنا. دونك هاد السيستيم ديالنا غادي يولي
جوج إكس زائد 3 إيكغيك ناقص واحد دونك ناقص جوج زد كتساوي 7 إكس زائد إيكغيك ناقص جوج زد كتساوي 3 ناقص إكس ناقص جوج إيكغيك كتساوي ناقص جوج. فوالا دونك غادي نخلي ليكواسيون الاولى كما هي. دونك 2 إكس بلس 3 إيكغيك موان 2 زد est égal à 7. وهادي غادي ندير الاولى ناقص الثانيه. دونك جوج إكس ناقص إكس هي إكس 3 إيكغيك موان إيكغيك دونك 2 إيكغيك moins 2z moins donc plus donc moins 2z plus 2z donc c'est 0 donc كتساوي 7 ناقص 3 donc 4 والأخرى فيها ناقص x ناقص جوج y كتساوي moins 2 donc كتلاحظوا هادي راه المقلوب ديال هادي و4 ماشي المقلوب ديال جوج donc le système n'admet pas de solution. Ceci entraîne donc jauge x plus 3y moins 2z est égal à 7. X plus 2y est égal à 4. Donc là, on va l'équation الثانية زائد الثالثة. X زائد ناقص x donc صفر. جوج y زائد ناقص جوج y donc صفر تساوي 4 زائد ناقص جوج donc جوج. Donc صفر تساوي جوج ما يمكنش. Donc S n'admet pas de solution. Donc سيغما انديس ام كتساوي ناقص واحد دونك سيغما ناقص واحد نادمي با دو سوليسيون. هذا هو لا فيديو اللي عندنا دابا. درنا ليكزارسيس 1 و 2. دونك الا بغيتو ليكزارسيس 3 تفاعلوا معنا في لي كومونتير في لاشين وديروا ابوني وفعلوا الجرس وقولوا عليا في لي كومونتير باش نكمل لكم ليكزارسيس 3. يا لا بروشين فوا ان شاء الله. بون كوراج à tous.